كنا متضايقين من النتيجه. احنا الشوط الاول دخل فيها جول وبطل عندنا، حاولنا بعد كده نعدل النتيجه، لان قدرنا نجيب جول التعادل، ما قدرناش نكسب. يعني حصل النهارده تعادل، بس مش نهايه العالم. نقطتين فقدناهم، اهم حاجه الاستمراريه على رؤوس الكوره. النهارده احنا خلقنا فرص كتير، بس ما قدرناش نترجمها لجول. يا جماعه سنش اتفضل. هو في البداية هرد لك للتحية التعادل، والسؤال بتاعي بتتكلم عن سحب سيف الجزيري. هل سحب سيف الجزيري كان ايه الرؤية الفنية بتاعته لسحب سيف الجزيري، رغم ان هو المهاجم الوحيد الموجود في قائمة الزمالك، واللي كان المفروض بوجوده مطلوب عشان يقدر هو اللي ممكن يهاجم، لان كان في كرات عرضية، وطبعا سيف الجزيري ممكن يلعب بدماغه، ما كانش فيه هو المهاجم الوحيد اللي في القائمة. أنا كنت عايز أعرف الرؤية الفنية لسحب سيف الجزيري، رغم ان المهاجم الوحيد في القائمة. Bah, le choix, c'était pour revenir au score, ce qui a été le cas. Voilà, je sentais que Saïf, techniquement, était dans un score difficile, beaucoup de matchs difficiles pour lui. Donc voilà, c'est pourquoi j'ai fait ce changement. اتفضل ماشي. اتفضل. هل اختلاف اللغة بينك وبين اللعيبة بيقرب من وجود عنصر مصري في الجهاز الفني؟ Je répondrai pas à une question aussi stupide. Merci. احمد، المباراه الثالثه على التوالي، مباراه الاهلي الاسماعيلي النهارده، الزمالك بيدخل متاخر 45 دقيقه كامله، مش هو الزمالك اللي متعودين عليه مع مستر كرتون. ايه السبب في الامر دوت؟ نو في ان اكسيلنت انتام دو ماتش، 5 مينوت فورميدابل، 3 اوكازيون بوت ان 5 مينوت. مالوروزمون كوم جي دي اون ا كونسيدي ان بوت ان كونتر، مي لانتام دو ماتش افي ايتي اكسيلنت. دونك سي سور كابرا اون ا بوكو جوي On a beaucoup trop joué dans l'axe, beaucoup trop d'appels dans l'axe au niveau de nos joueurs, donc on a buté sur cette défense, on est passé par les côtés. Et l'entame de match avait été bonne. اخر سؤال يا جماعه. قبل بدايه المباراه الاهلي بيحقق فوز قاتل على المحله في الوقت بدل الضايع، وبالامس نهايه فتره لجنه، واليوم بيتم تعيين لجنه جديده. هل النقطتين دول، تغيير اداره مع فوز قاتل للمنافس، اثر على اللعيبه النهارده وخلاهم متوترين بعض الشيء في الملعب؟ Non, on est dans un moment, comme je l'ai dit, un moment difficile. Maintenant, il faut accepter ça. Je veux dire, c'est ce qui nous a permis la saison dernière de rester très fort dans la difficulté, dans l'adversité. La saison est très longue. Bon, ben, on vient de perdre un match sur 27 derniers. C'est quand même pas la fin du monde. Là on a senti qu'on manquait peut-être de fraîcheur au niveau offensif, de solutions. Il manquait Ben Cherki, il manquait Omar El Saïd, comme vous l'avez dit. Bon. C'est un moment difficile, je dois l'accepter. Si Mustapha Fati avait marqué, comme il est capable de le faire, ce but à la fin, vous diriez tous là que c'est une belle victoire, qu'on est allé la chercher. Voilà, on n'a pas fait un super match, mais on n'a pas été catastrophique. طبعا يعني فتره صعبه برضه، نهايه الدوري اللي خدنا فيه الدوري كان برضه فتره صعبه. احنا النهارده في الماتش كان ناقصنا حلول هجوميه زي عمر السعيد وبن شرقي وشيكابالا طبعا معروف. النهارده مستوى الماتش لو جاب الجون اللي كان الفرصه اللي ضيعها في الاخر زي ما بيجيب كل ماتش، الناس هتقول ان الماتش ده كان يعني ادينا اداء كويس وكسبنا وكان نتيجه كويسه وكان في روح. طبعا احنا يعني ما اديناش باحسن شكل، بس ما كناش وحشين قوي كده. طب اخيرا معلش اطمئنان على زيزو عشان خايف مصاب على النقاله. Il avait mal, c'est dommage. À ce moment-là, on sentait qu'à chaque attaque, on pouvait marquer. Malheureusement, on a fini le match à 10. Donc, je ne sais pas du tout, je ne peux pas vous donner de nouvelles pour le moment. Oui, ça va.